بسم الله الرحمن الرحيم. مرحبا بكم من لقاء جديد في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية من كتاب لغة المسلم للشباب. درسنا اليوم حول أسماء الإشارة للعاقل المذكر. أمس لقد درسنا أسماء الإشارة التي تستعمل لغير العاقل، وهذه الأسماء أيضا بعض منها تستعمل للعاقل أيضا، مثلا ومنها هذا للمفرد المذكر القريب، وهذه للمؤنث المفردة القريبة. وأما إذا كان مفردا مذكرا بعيدا نستعمل له ذلك أم ذاك. وأما إذا كانت مؤنثا مفردة بعيدة نستعمل للإشارة إليها تلك، هذه تلك أم هذا وذلك. اليوم أيضا ندرس حول أسماء الإشارة للعاقل المذكر. المعلم، الطلاب، هذا الحوار يدور بين المعلم والطلاب. درسنا اليوم أسماء الإشارة للعاقل. درسنا اليوم درس جمع دروس، أي درسنا اليوم أسماء الإشارة للعاقل، أسماء الإشارة التي تستعمل للعاقل. اليوم ندرس حول أسماء الإشارة التي تستعمل للعاقل، यानी हमारा सबक आज उन अस्मा इशारा के बारे में जो अक्लमंद के लिए है। मौज़ू' अत्तुल्लाब जमु तालिब, मौज़ू'उन मुहिम्मुन या मुअल्लिम, मौज़ू'उन मुहिम्मुन, महत्ततुन मुहिम्मतुन। मसलन الأستاذ يدرس اليوم أسماء الإشارة، والطلاب يقولون هذا الدرس موضوعه مهم جدا، هذا الأمر مهم جدا، هذا الشيء مهم جدا لنا ولكم. إذا كان لهذا الشيء أهمية يقال له هذا مهم جدا. وأسماء الإشارة أيضا مهم، لأننا نستعمل في الكلام أسماء الإشارة كثيرا جدا، حتى ونحتاج في كل كلمة وفي كل جمل أسماء الإشارة. المهم يقال للأمر الشديد المفزع المهم، بمعنى ما يدعو إلى اليقظة والتدبير. إذا كان الأمر مهما الإنسان ييقظ ويتدبر له ويفكر أن هذا الأمر مهم جدا. مهم جمع مهام، مهم يعني أمر شديد. يعني إذا كان الأمر مهم جدا الإنسان يفكر به ويتدبر له وأيضا ويسعى خلفه. يعني إذا كان الأمر مهما له أهمية، ولو كان درسا، مثلا درس مهم، هذه القضية مهمة، هذه القضية مهمة، وهذه المسألة مهمة. وأيضا نحن
نستعمل لا مهمة لهذا الأمر، أي لا أهمية به. أين الطالب الجديد؟ أين الطالب الجديد؟ مثلا هناك في الصف طلاب كثير، والتحق بالصف طالب جديد، ولكن الأستاذ حينما دخل في الصف فرآه ولم يجد، فسأل أين الطالب الجديد؟ أين الطالبة الجديدة؟ نئی طالبہ کہاں ہیں؟ هذا هو يا معلم، هذه هي يا معلمة. يرى هل حضر الطلاب الغائبون؟ هل حضر الطلاب الغائبون؟ مثلا هناك بعض الطلاب غابوا ولم يأتوا إلى المدرسة أمس. الأستاذ يقول هل حضر الطلاب الغائبون؟ يعني غائب يقال غير حاضر. أم مثلا غافل يقال له غائب. مثلا إذا كان إنسان ابتعد عن وقته ولم يحضر يقال له غاب عن الدرس. هناك غاب عن الاجتماع. وهذا غاب يغيب غيبا وغيبة تستعمل. وضده شهد وحضر، يقال غاب فلان بعد، غاب فلان بعد. وأيضا فعل المضارع يغيب أغيب، والأمر منه غب، والنهي لا تغب. مثلا غاب عن أهله سنين، معنى سافر وذهب ورحل بعيدا وهاجر. المراقب: نعم هؤلاء قائمون يا معلم. هل حضر الطالبات الغائبات؟ هل حضرت الطالبات الغائبات؟ نعم هؤلاء قائمات يا معلمة. قائم قائمون. قائم الذي يقوم يقال له قائم. قائم اسم فاعل من باب قام يقوم. قام يقوم بمعنى ہے کھڑا ہونا. قائمة. وأيضا مثلا الأستاذ دخل في الصف ووجد الطلاب قائمين، فسأله لماذا يعني هؤلاء الطلاب قائمون وأنت تقول لأنهم كانوا غائبين أمس. لأنهم كانوا غائبين أمس. من ذلك الذي يلعب في الساحة؟ من ذلك الذي يلعب في الساحة؟ ساحة جمع ساحات، يقال للفضاء، فضاء کو کہتے ہیں. الذي يكون بين الدور. مثلا هناك في الدار وفي البيت ساحة لا بناية هناك. گھر کا ایک ایسا حصہ جس میں کوئی تعمیر نہ ہو تو يقال له الساحة. وأيضا ساحة بمعنى جرى، أي ساح الماء، أي جرى الماء. أي ساح الظل، تحول من مكان إلى آخر. وأيضا ساح في الأرض، ذهب وطاف متنزها. عندما الإنسان يذهب ويطوف في الأرض ويذهب إلى دولة وإلى دولة ومقصده ومرامه هو التنزه، وهو يطوف ويذهب للتنزه يقال له ساح في الأرض. مفهوم؟ ساحة مكان واسعة لا بناية فيها، لا بناء فيه. مثلا عادة تكون الساحة بين البيوت التي لا بناء فيه. وأيضا ساحة
बमाना इज्तमा अन्नास फिस्साहतिल उमूमिया, मतलब हुनाका अस्साहा अल मकान अल उमूमिया यज्तमिउ अन्नासु फ़ीहा फ़ी उमूरिहिम मसलन लिस्सलात व लिसलातिल जनाज़ा व लिसलातिल ईद व अयदन लिअम्रिन मुहिम्मिन व यहतफिलून हुनाका युक़ाल साहतुल उमूमिया। साहतुल मदरसा, साहतुल मदरसा मन ज़ालिका अल्लज़ी यलअबु फ़िस्साहा, हम मन तिल्का अल्लती तलअबु फ़िस्साहा, ज़ालिका अहदु तुल्लाबि स्सफ़्फ़िल अव्वल, ज़ालिका अहदु तुल्लाबि फ़िस्सफ़्फ़िल अव्वल, तुल्लाबि स्सफ़्फ़िल अव्वल पहली सफ़ का कोई तालिब इल्म, तिल्का इहदा तालिबाति स्सफ़्फ़िल अव्वल, मन उलाइका अल्लज़ीन मअहु व मन उलाइका अल्लज़ीन, अल्लज़ीन मतलब हुनाका अत्तालिब अल्लज़ी यलअबु फ़िस्साहा व मअहु अयदन तुल्लाबुन आखर अल उस्ताद यक़ूल व मन उलाइका अल्लज़ीन मअहु अहसिबुहुम तुल्लाबन जुददन, तुल्लाबन जुदद जम्उ जदीद, जुदद जम्उ जदीद, जदीद मसलन अहदुन जदीदुन अय अहदुन मुगायिरुन लिमा सबक़हु, अम फ़िक्रुन जदीदुन, बैतुन जदीदुन, अम्रुन जदीदुन, हज़ा अयदन नस्तअमिलुहु कसीर। इस्तवअबना फ़ी हाज़िहिल मुहादसति अस्माअल इशारति लिलआक़िल, फ़ी हाज़िहिल मुहादसा इस्तवअबना अस्माअल इशारति लिलआक़िलिल मुज़क्कर, मसलन मिनहुम हाज़ा, हाज़ा यानी लिलक़रीब व ज़ालिका लिलबईद व हाउलाई अयज़न लिलक़रीब लिलमुज़क्कर व लिलमुअन्नस किलाहुमा, हाउलाई इसका माना है ये सब, चाहे मुज़क्कर हो चाहे मुअन्नस, सब के लिए इस्तेमाल होता है। यानी करीब में बहुत सारे मुज़क्कर मर्द हों तो आप उनको कह सकते हैं हाउलाई, आक़िल के लिए याद रखिएगा, और बहुत सारी मुअन्नस हो तो आप भी उनके लिए कह सकते हैं हाउलाई। दूर के लिए उलाइका कहते हैं, उलाइका। आगे अजल या मुअल्लिम व बक़ियत अस्माउल इशारति लिलआक़िलिल मुअन्नस, बक़ियत अस्माउल इशारा अल्लती तुस्तअमलु लिलआक़िल अल मुअन्नस, नदरुसुहा लाहिक़न फ़ी दर्सिल मुक़बिल, नदरुसुहा लाहिक़न बाद में पढ़ेंगे, यानी वे कहते हैं ना बाद में करेंगे। नज़हबु लाहिक़न, नअती हम आएंगे, लाहिक़न बाद में, नक्तुबु लाहिक़न, नदरुसु लाहिक़न, मसलन फ़िल यौमिल ख़मीस अम फ़िल यौमिल अर्बिआ अम फ़िल यौमिल मुक़बिल अम फ़िल उसबूइल मुक़बिल इंशाअल्लाह तआला। व अयदन हिवार लिलआक़िल यकफ़ी इला हुना, अना लक़द ताल दर्स अल-यौम कसीरन, मैं कहता हूँ कि आपको समझ आ गया होगा। इसकी अच्छी तरह जो है आप हज़रात प्रैक्टिस करें, तदर्रबू व तमर्रनू व तकल्लमू फ़ीमा बैनकुम, अव्वलन इहफ़ज़ू हाज़ल हिवार थुम्मा बअद ज़ालिका इस्तअमलू हाज़िहिल अस्मा अल्लती दरस्तुम अल-यौम व अम्सी व हाउलाई मुहिम्मुन जिद्दन लना व लकुम फ़ी तकल्लुम बिल-लुग़तिल अरबिय्यति व नहताजु इलैहा कसीर। वस्सलामु अलैकुम।